دانظم دا محترم جناب حافظ قاری مولانا محمد امین بن عثمان الدین فاضل جامعۃ العلوم اسلامیہ الفریدیہ دا وفات فیات کی وړاندی کیږي پخکلی خوک آواز دنات خان محمد نائف آف ہریچن او شاعر محترم دے مرسلین لودی سے فلی درا محمد دامن کے پحق او رسید گلان و جڑل دخ دے دن خیست خوبان و پتنگان و جڑل محمد دامن کے پحق او رسید گلان و جڑل دخ دے دن خیست خوبان و پتنگان و جڑل دنیا مخلوق د مخلد لو لراغلے یو دنیا مخلوق د مخلد لو لراغلے یو محمد امین پس خپل ټولو استادانو جړل دخ دے دن خیست خوبانو پتنگانو جړل محمد امین سے بیو قاری و بل عالم و حغا محمد امین سے بیو قاری و بل عالم و حغا دا غٹ ثبوت دے چی قاریان و عالمان و جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل دنیا گوا د دسپن مخ نئی رنا خطلا دنیا گوا د دسپن مخ نئی رنا خطلا ہم پردو خلق جڑل ہم یہ وارثانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل محمد امین لبہترین اخلاق ورکڑی اخ دے محمد امین لبہترین اخلاق ورکڑی اخ دے زکا پکلی کی گلنو معصومانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل سبی دری غنی کملا لوی عالم و حغا سبی دری غنی کملا لوی عالم و حغا دمو تقی پ جنازا کی بزرگانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل پس پن کپن کس پن بشر بئی رنا کولا پس پن کپن کس پن بشر بئی رنا کولا دڈیر غما دڈیر غما او افسوس صالحانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل د ہر دن دار پا گل رخ سار بابا ہی دلی اخ کی د ہر دن دار پا گل رخ سار بابا ہی دلی اخ کی پا جدائی یہ پس روستر گٹول دوستانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل د گل پور زبان دی گل قبر تا اوس پر لو د گل پور زبان دی گل قبر تا اوس پر لو د قبر خوا کی د قبر خوا کی ورتا خپلو شاگردانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل مرسلین لو دی پزڑا لک قیامت تیری دو دم مرسلین لو دی پزڑا لک قیامت تیری دو محمد امین پسی زڑا او ہم چشمانو جڑل دخ دے دن خیست خوبانو پتنگانو جڑل محمد امین کے پحق اور رسید گلانو جڑل دخ دے دن خیست خوبانو پ
پتنگانو ژړل.